سرخط خبرها. وضعیت آزادی بیان در تاجیکستان نسبت به کشورهای منطقه خیلی بد است. سفر احمد رحمان به قطر. بازی تیم‌های فوتبال استقلال و سپاهان زیر موشک‌های ایران به اسرائیل. سلام، امروز چهارشنبه 2 اکتبر سال 2024 است. من با شما هستم فیروزی حید. در حاشیه نشست سالانه حقوق بشری سازمان امنیت و همکاری اروپا در ورشو قضیه روزنامه‌نگاران زندانی تاجیک بحث و بررسی شد. در این نشست نمایندگان کشورهای عضو سازمان امنیت و همکاری اروپا، سازمان‌های حامی حقوق روزنامه‌نگاران و مخالفین تبعیدی تاجیکستان شرکت کردند. گلناز سعید نماینده کمیته حمایت از حقوق روزنامه‌نگاران، محمد جان کبیرف سردبیر ازتیوی، فرهاد آدینیف حامی حقوق بشر و فعال مدنی و شوکت محمد سردبیر پیام تیوی در این نشست صحبت کردند. گلناز سعید در صحبتش گفت که وضعی آزادی بیان در دوام 3-4 سال اخیر در تاجیکستان نسبت به دیگر کشورهای آسیای مرکزی از همه بدتر شده است. با گفته او، تاجیکستان در زندانی کردن روزنامه‌نگاران در بین این کشورها در جای یکم می‌ایستد. خانم گلناز افزود که حالا 8 روزنامه‌نگار تاجیک از 8 تا 20 سالی محکوم به زندان شدند و در روند بازداشت آنها قانونها پایمال گشته، مرافعه دادگاهی آنها پشت درهای بسته برگزار گشت و هیچ معلوماتی از حکم نهایی آنها نشر نشده است. ما قضیه الفتخانه محمدشایوه را بررسی کردیم. او 60 ساله است. وضعیت سلامتیش بد است و هیچ معلوماتی از حکم دادگاه و اتهامات علیه او و شرایطش در داخل زندان پیدا نکردیم، میگوید گلناز سعید. این نماینده کمیته دفاع از روزنامه‌نگاران در کنار الفتخانه محمدشایوه از چند روزنامه‌نگار زندانی دیگر از جمله خوشروز جمعیف، عبدالله غربتی، دلیر امامعلی، زوقی بیگ سید امینی، عبدالستار پیر محمدزاده، خورشید فوزیر و احمد ابراهیم نام برد که به گفته او طبق معلومات دریافتی آنها در زندان شکنجه شدند و در نهایت گرفتاری بیماری‌های شوش کووید-19 و فشار خون شدند. گلناز سعید در صحبت با ازتیوی درباره روزنامه‌نگاران زندانی و شرایط آزادی بیان تفصیلاتی بیشتر داد. Ситуация с правами человека и со свободой прессы в Таджикистане очень-очень плоха. Просто уже некуда, и это самая плохая ситуация за все годы независимости Таджикистана. Сейчас самое большое количество журналистов в тюрьмах по данным нашей организации Комитета по защите журналистов. 8 журналистов находятся в тюрьме, причем они отбывают очень длительные сроки заключения от 7 до 20 лет. Среди них Ульфатхана Мамадшоева, которая очень опытный журналист и активистка, освещала важные вопросы, которые не каждый журналист осмелится освещать. И вот она как раз-таки и отбывает наказание в 20 лет. К сожалению, на самом деле общей осведомленности на глобальном уровне о ситуации с правами человека и со свободой прессы в Таджикистане очень мало, и мы в Комитете по защите журналистов все время пытаемся и говорить об этом вот на таких публичных мероприятиях, и встречаться с представителями отдельных правительств, правительства США, правительств европейских стран, европейских институтов, и пытаемся убеждать их в том, чтобы они оказывали давление на власти Таджикистана, чтобы они в первую очередь освободили журналистов в заключении, а также позволили всем СМИ работать свободно. И есть уже некие попытки со стороны и, допустим, того же посольства США в Таджикистане, которое выпустило заявление в этом году на День свободы прессы в мае с призывом освободить всех журналистов в заключении. Или, например, специальный репортер ООН Мэри Лоллер ездила в Таджикистан и выпустила отдельный отчет по Таджикистану. Она даже посетила двоих журналистов в тюрьме. Но вот эта работа, она должна продолжаться, потому что Таджикистан – маленькая страна, где все журналисты там или те, которые уже находятся в изгнании, нуждаются в помощи и поддержке. Ситуация на самом деле ухудшается, и очень трудно быть журналистом или вообще независимо мыслящим, если вы находитесь внутри страны.
Вы знаете, вообще адвокатская работа, advocacy, она очень трудная, особенно с государствами, где авторитарные правители правят страной уже много лет, потому что они превратили эти страны, в том числе Таджикистан, в свою маленькую империю, где один правитель решает все и за всех. И адвокатская работа, она требует очень много времени, ресурсов. И Таджикистан, к сожалению, это та страна, до которой нам, как неправительственной организации, просто не достучаться. Потому что каждый раз, когда что-то происходит с журналистом или со СМИ в Таджикистане, и мы пытаемся получить комментарии у правителей, у официальных лиц в Таджикистане, никто из них на наши запросы не отвечает, а встречи не получаются. Но если это международные организации, в которых участвует Таджикистан тоже, то у них больше возможностей это делать. И, например, в ОБСЕ есть специальный представитель по свободе СМИ, которая ездила в Таджикистан в 22 году после массовых арестов таджикских журналистов. Или же, опять-таки, Мэри Лолор, специальный репортер, докладчик ООН, и представители других организаций межправительственных, или же, например, Европейский Союз, который рассматривает возможности экономического сотрудничества с Таджикистаном. И мы работаем с такими сторонами для того, чтобы они включали вопрос прав человека и свободы прессы в программу обсуждения, и любые экономические какие-то соглашения с Таджикистаном тоже привязывали к вопросу прав человека. Хамчунин дар ин нишаст Муҳаммадҷон Кабиров сардабири Азда ТВ дар бораи вазир расонаҳо ва рӯзноманигорони табъидӣ суҳбат кард. او گفت که مقامات تاجیکستان برای فشار بالای روزنامه‌نگاران تبعیدی پیوندانی آنها را در تاجیکستان پیوسته مورد آزار و شکنجه قرار می‌دهند. کبیروف در پایانی سخنرانی‌اش از کشورهای غربی دعوت کرد که علیه مقامات کشورهایی که در سرکوب روزنامه‌نگاران دست دارند تحریم جاری کنند. حالا تفصیلات محمدجان کبیروف را درباره نشست امروز می‌شنویم. امروز 2 اکتبر در حاشیه کنفرانس سالانه حقوق بشر سازمان امنیت همکاری اروپا سازمان ما و رسانه ازدا تیوی با همکاری سی پی جی ان کمیتی پروتکت ژورنالیسم سازمان حمایت از روزنامه‌نگاران که مقرش در امریکا هست نشست برگزار کردیم درباره روزنامه‌نگارای بازداشت شده و در این نشست در بخش اول همکاری ما یکی از سخنوران این نشست گلناز سعید نماینده سی پی جی درباره بازداشت روزنامه‌نگاری که در تاجیکستان به خاطر فعالیت روزنامه‌نگاران بازداشت شدن صحبت کرد و در قسمت بعدش من درباره وضعیت روزنامه‌نگاری تاجیک که در تبعید قرار دارن صحبت کردم و در صحبت خودم من از روش هایی که رژیم تاجیکستان برای سرکوب روزنامه‌نگار تبعیدی استفاده میکند صحبت کردم به خاطر مثلا روش هایی که حکومت استفاده میکند این شکنجه و بازداشت نزدیکان روزنامه‌نگاران کنفیسکاسیا یا مصادره مال و ملک تحقیر تحقیر خویشاوندان فشار به آنها به خاطر اینکه با همسایه‌ها با آنها صحبت نکنند در ایزولیسه گرفتن حبس خانگی حتی در حالتی میشود که آنها را محکوم به زندان میکنند مثل مادر عبدالرحمن نالله و شهید محمد جانوا و همچنین برادر شوکت شریفوف و دیگر جنایت هایی که حکومت انجام میده همچنین ما از مسئله ای که حکومت از مکانیزم های بین المللی مثل اینترپول و اینها به خاطر سرکوب و بازداشت روزنامه‌نگار استفاده میکند و همچنین در مسئله اون سیستم یگانه بانک ملی که از طریق اون نظارت میکنند و روزنامه‌نگاری که با خارج همکاری میکنند اونها رو نیز بازداشت میکنند ما از این جنایت ها گفتیم حتی مقامات تاجیکستانی ما را در اروپا تهدید وام میکنن که ما شما را بازداشت میکنیم برمیگردانیم یا شما را اونجا به قتل میرسانیم و از این بیشتر در این باره گفتیم و از جمعه شهروندی از جمعه جهانی دعوت کردیم که از زندانی های سیاسی حمایت بکنن و همچنین بالای حکومت تاجیکستان فشار بیارن که دست از تعقیب و سرکوب روزنامه‌نگاران تبعیدی بردارن این بود در مجموع صحبت امروزه ما و باز کنفرانس جرایم داره. امروز 2 اکتبر رئیس جمهوری تاجیکستان با سفر رسمی عظیم دولتی قطر شد. در این باره دفتر مطبوعات پرزیدنت خبر می‌دهد.
دفتر مطبوعاتی دستگاه رئیس جمهوری میگوید در فرودگاه دوحا از امام‌علی رحمان و همراهانش وزیر دولت قطر در امور خارجی سلطان المرایخی و سفیر تاجیکستان در قطر نورمراد مرادعلی پیشواز گرفتند. رسانه‌های دولتی تاجیکستان درباره هدف این سفر چیزی نگفتند، اما رسانه‌های قطری میگویند هدف از سفر امام‌علی رحمان اشتراک در دور سوم نشست سازمان گفتگوی همکاری‌های سیاسی که در قطر برگزار می‌شود میباشد. سازمان مذکور سال 2002 با هدف توسعه همکاری‌های بین‌المللی در قطعه آسیا تأسیس یافته است. سال 2013 یک نشست این سازمان در شهر دوشنبه پایتخت تاجیکستان برگزار شده بود. نوارهای در اینترنت منتشر شدند که نشان می‌دهد شماره از موشک‌های پرتاب شده ایران به سوی اسرائیل از آسمان ورزشگاه فولاد شهر هنگام بازی تیم سپاهان ایران و استقلال تاجیکستان دیده شدند. بازی تیم‌های سپاهان ایران و استقلال تاجیکستان شام روز سه‌شنبه 2 اکتبر در شهر اصفهان ایران برگزار گردید و دسته استقلال 4-0 بازی را به تیم سپاهان باخت. این بازی دومی استقلال در دایره لیگ دومی قهرمان‌های کنفدراسیون فوتبال آسیا 2024-2025 میباشد. دسته استقلال در نخستین بازیش در گروه C در میدان خود از تیم شرجه امارات متحده عربی به حساب 0-1 مغلوب شده بود و حالا در این گروه در جای آخر قرار دارد. حمله های نظامی سپاه بازداران انقلاب اسلامی علیه اسرائیل از شهرهای مختلف ایران در حال صورت گرفت. تیم مهنبگن هندوستان به دلیل ناامنی و احتمال جنگ در چارچوب لیگ قهرمان های آسیا از سفر به شهر تبریز ایران برای بازی با تراکتور خودداری کرد. اگر بازی تراکتور و مهنبگن در تبریز برگزار می شد، این همزمان با آغاز حمله های موشکی سپاه پاسداران انقلاب علیه اسرائیل راست می آمد. شب یکم به 2 اکتبر جمهوری اسلامی ایران با 250 موشک بالیستیکی به چند از پایگاه های نظامی و زیرساخت‌های اسرائیل حمله کرد. مقامات ایران می گویند قسمت زیاد از این موشک ها به هدف رسیدند، اما مقامات اسرائیل و آمریکا میگویند عدد زیاد این موشک ها توسط پدافنده های اسرائیلی و آمریکایی در آسمان منهدم شدند. اما گفتن نمی شود که نیروهای نظامی آمریکا در منطقه و خود اسرائیل دقیقاً از 250 موشک چند تایش را توانستند راهگیری کنند. تا حال مقامات اسرائیل از تلفات و ضررهای انسانی و غیر انسانی بر اثر این حمله ها گزارش ندادند. مقامات اسرائیل پس از این حمله گفتند که حتما به ایران پاسخ خواهند داد، اما ایران به سازمان ملل متحد و کشورهای غربی هشدار داده است که در حال پاسخ اسرائیل به این حملات به حمله سخت‌تر و وسیع‌تر مواجه خواهد شد. ایالات متحده آمریکا قبلا نگرانی خود را درباره حمله ایران به اسرائیل بیان کرده و صبح روز سه‌شنبه کاخ سفید با پخش اظهارات از آغاز قریب الوقوع این حمله خبر داد، اما خود همان روز صورت گرفتن حمله خیلی ها را غافلگیر کرد. به نظر کارشناسان آمریکا به ایران هشدار داده بود که اگر حمله به اسرائیل صورت بگیرد برای ایران پیامدهای سنگینی خواهد داشت. بار اول ماه اپریل سال جاری ایران حمله موشکی خود را به اسرائیل انجام داده بود. گفته می شد آن زمان پرتاب موشک‌ها در پی حمله اسرائیل به کنسولگری ایران در سوریه و کشته شدن چند از مقام‌های ایرانی صورت گرفت. اما این بار ایران هدف حمله را انتقام از قتل اسماعیل هنیه رهبر سیاسی حماس و اینچنین تروری رهبر حزب الله حسن نصرالله انجام داده است و تا حال معلوم نیست کشورهای منطقه از جمله اردن، عربستان سعودی و دیگران در این حمله چی موقعی داشتند. آیا آنها نیز اسرائیل و آمریکا را در رهگیری موشک‌ها کمک کردند یا نه، هنوز چیزی گفتن نمی‌شود. در حالی که این کشورها در حمله ماه اپریل ایران به اسرائیل در رهگیری موشک‌ها فعال بودند. همزمان با حمله‌های موشکی ایران به اسرائیل در شهر یافا اسرائیل دو فلسطینی تیراندازی کردند که در نتیجه 8 نفر کشته و نزدیک 20 نفر دیگر زخمی شدند. گفته می‌شود حمله در ایستگاه مترو صورت گرفته است. پلیس این شهر حمله را حمله تروریستی اعلام کرد. تشدید تنش‌ها در منطقه پس از حمله حماس در 7 اکتبر سال 2023 به زمین‌های اشغال شده فلسطین از جانب اسرائیل افزایش یافت. اسرائیل پس از یک سال حمله هوایی و زمینی در بالای مردم غزه اکنون با حزب الله وارد جنگ شده است. اما کارشناسان از شروع یک جنگ شامل در خاورمیانه هشدار می‌دهند.
اینجا رسیدیم به پایان خبرهای امروز. بینندگان عزیز می توانید شرح این فصل اخباری بیشتر را از سامانه و شبکه تلگرامی از دوتیوی پیگیری و مطالعه کنید. آبونه شدن در شبکه یوتیوب، اینستاگرام و تیک تاک، اینچنین گذاشتن لایک و نوشتن شرح را در زیر مطالبی ما فراموش نسازید. خیر تا دیدار. خدا نگهدار.